الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين عزة على الكافرين يجاهدون في سبيل الله لا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء واللہ واسع علیم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد فاروق ذل جاہو جلال محمد عثمان ضیائے شمع جمال محمد حیدر بہار باغ خصال محمد صلی اللہ تعالی علیہ وسلم جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام جن کے جلوے سے مرجھائی کلیاں کھلی اس گلے پاک منبت پہ لاکھوں سلام دور و نزدیک کے سننے والے وہ کان لالے کرامت پہ لاکھوں سلام وہ دہن جس کی ہر بات وحی خدا چشمہ علم و حکمت پہ لاکھوں سلام وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام عید مشکل کشائی کا چمکے ہلال ناخنوں کی بشارت پہ لاکھوں سلام اندھے شیشے جلا جل دمکنے لگے جلوہ ریزی دعوت پہ لاکھوں سلام جس کے آگے سرے سروراں خم رہے اس سرے تاج رفعت پہ لاکھوں سلام
جس کے آگے کھچی گردنیں جھک گئی، اس خدا داد شوکت پہ لاکھوں سلام۔ نعرہائے دلیراں سے بن گونجتے، قرش کو سے جرأت پہ لاکھوں سلام۔ شور تکبیر سے تھر تھراتی زمین، جنبش جیش نصرت پہ لاکھوں سلام۔ ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں، شیر غران سطوت پہ لاکھوں سلام۔ وہ دسوں جن کو جنت کا مژدہ ملا، اس مبارک جماعت پہ لاکھوں سلام۔ اصدق الصادقین سید المتقین، چشم گوش وزارت پہ لاکھوں سلام۔ سایہ مصطفیٰ مایہ اصطفیٰ، عز و ناز خلافت پہ لاکھوں سلام۔ یعنی اس افضل الخلق بعد الرسل، ثانی اسنین ہجرت پہ لاکھوں سلام۔ ترجمان نبی ہم زبان نبی، جان شان عدالت پہ لاکھوں سلام۔ فارق حق و باطل امام الہدا، تیغ مسلول شدت پہ لاکھوں سلام۔ زاہد مسجد احمدی پر درود، دولت جیش عسرت پہ لاکھوں سلام۔ یعنی وہ عثمان صاحب قمیص ہدا، غلہ پوش شہادت پہ لاکھوں سلام۔ ماحی رفض و تفضیل و نصب و خروج، حامی دین و سنت پہ لاکھوں سلام۔ شیر شمشیر زن شاہ خیبر شکن، پرتوے دست قدرت پہ لاکھوں سلام۔ مرتضیٰ شیر حق اشجع الاشجعی، ساقی شیر و شربت پہ لاکھوں سلام۔ جن کا آنچل نہ دیکھا ماہ و مہر نے، اس ردائے نزاہت پہ لاکھوں سلام۔ خون خیر الرسل سے ہے جن کا خمیر، ان کی بے لوث طینت پہ لاکھوں سلام۔ سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، جان احمد کی راحت پہ لاکھوں سلام۔ وہ حسن مجتبیٰ سید الاسقیاء، راکب دوش عزت پہ لاکھوں سلام۔ وہ شہید بلا شاہ گلگوں کبا، بے کس دشت غربت پہ لاکھوں سلام۔ در درج نجف مہر برج شرف، رنگ روئے شہادت پہ لاکھوں سلام۔ پارہائے صحف غنچہائے قدس، اہل بیت نبوت پہ لاکھوں سلام۔ ان کے مولا کے ان پر کروڑوں درود، ان کے اصحاب و عطرت پہ لاکھوں سلام۔ میں نے ان تمام نفوس قدسیہ کا نام برکت حاصل کرنے کے لیے لیا ہے۔ ہماری گفتگو کا آغاز صرف اس بات سے ہے کہ نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم، چوں غلام آفتابم ہما از آفتاب گویم۔ نہ اسی کاڑیاں تے نہ کاڑیاں گلاں کرتے ہیں۔ نہ اسی مذہبی کاڑیاں تے نہ سیاسی کاڑیاں، اور نہ اسی اس لینج کھڑے ہیں جتھے کاڑے نے۔ ہاں کاڑے تو مراد رنگ دے کاڑے نہیں ہوتا، رنگ دے کاڑے ہون حبشے دا غلام ہوئے۔ فاروق اعظم بیٹھ کے کہہ دینا ابو بکر سیدنا واتک سیدنا، ابو بکر بھی ساڑھا سردار، ابو بکر نے جس نو آزاد کرایا، بلال بھی ساڑھا سردار ہے۔ میں تا کردار دے کاڑیاں دی گل کر رہا ہوں۔ اسی نہ کاڑیاں تے نہ کاڑیاں گلاں کر دیا، اسی چمک دے محبوب دے غلاماں تے گلاں بھی چمک دی ہویا کر دیا۔ اور اسی دعوے تا نہیں کر دے، اور
بڑیاں بڑیاں باتیں تو نہیں کرتے لیکن ایک خطبہ دیندے ہیں اور اس خطبے تو بعد حضرت بلال حبشی نے جڑی نعت پڑھی ارا برا کنک کرا کرائی کری منت درا اے حبشی زبان ہے اس دا ترجمہ حضرت حسان نے کیتا از المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل یا رسول اللہ جدو قیامت تک بڑیاں بڑیاں گلاں ہون گیاں کسے نو پیش نہیں کیتا جائے گا تہاڈی برکت نال تہاڈے غلاماں نو پیش کیتا جائے گا ہن بڑیاں بڑیاں گلاں کیاں بڑیاں گلاں ایون بھائی جدو ناموس رسالت دی گل آوے تا لوگ اپنے لیڈراں دی گلاں شروع کر دیندے کہ ساڈے لیڈر نے بھی جناب این کیتا اور جناب جدو دین دی گل آوے ختم نبوت دی گل آوے تے کہندے جناب ہمارے بھی جناب ہم بھی ختم نبوت پہ ایمان رکھتے ہیں ہمارے جناب قائد نے بھی یہ بات کی ہے تو جب ناموس رسالت کی بات آئی تو کچھ لوگوں سے پوچھا کہ ہاں بھئی تم کیا کہتے ہو کہتے جی تسی دیکھیا نہیں ساڑھے لیڈر نے اقوام متحدہ تقریر کی تھی دوسرا کہنے لگا تسی دیکھیا نہیں منار پاکستان چ ساڑھے لیڈر نے فلسطین دا پرچم لہرایا اور جناب تسی اے نہیں دیکھتے کہ جناب اسا کیا کیتا تے اسی پوچھتے ہیں کہ این گل بن جاندی کہنے نہیں میں کیا اگر اقوام متحدہ تقریر کرنا گل بن جاندی سی تا پھر جدو حکومت تو کڑیا گیا سی ایک پورا جہاز بھر کے ڈبو نو بھی پا کے اے سارے وچ بھر کے لے جانے سن اقوام متحدہ تے تقریر کرنی سی کہ مجھے کیوں نکالا اور ان سب کو پوچھنا تھا پوری دنیا کو تقریر کر کے کہ مجھے کیوں نکالا جب تمہیں اقتدار سے نکالا تو تم بھاگ پڑے جناب فوجی تنصیبات کی طرف چھاونیوں کی طرف اور جب ناموس رسالت کی بات آئی تو تم نے کہا ہم نے تقریر کی ہے تو میں نے کہا جب قبلہ اقتدار سے نکالے گئے تھے تب بھی تقریر کر لیتے تسی ہوتے جناب پنجابی دی گل ہے جناب ناموس رسالت کی گل آوے تو تسی آدھے اسی تقریر کی تھی سی کوئی پوچھے گا تسا ناموس رسالت واسطے کی کیتا میں کہاں گا تسا ویکھیا نہیں اسی سارے تھلے کھڑے ساں کنٹینر ہوتے ساڑا قائد بیٹھا سی اور چلدیاں گولیاں اور شیلنج کہہ رہے سی کہ ستم کرے درا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اور ساڑھے کو کوئی پوچھے گا کہ جناب تسی فیض آباد کی کرن گیا سی تیسی فیض آباد ختم نبوت ہوتے پیرا دین گیا سی اور ساڑھا بابا آکیا کہ فیض آباد نہ انہوں نو بھرنا تے نہ سانو بھرنا اندیاں پیڑا رہنیاں تے جنہ نو پیڑا اٹھ رہیاں ساڑھا بابا دس گیا پیڑا اور تے پھکیاں اور ایتا روڑا ہی کوئی نہیں اور جدو اسی پوچھئے کہ جناب اقتدار تو ہی کڑے آنا دوبارہ الیکشن لڑنا پھر آ جانا تے جناب چکے ہوئے کہ خان ہماری ریڈ لائن ہے اور دوسرے کہتے ہیں جناب اے نواز شریف اے ساڑھا جناب لیڈر ہے اے بھاویں 50 روپے تے اسٹام تے نس گیا پاکستان 10 دن جیل نہیں کر سکیا لیکن اے ساڑھا لیڈر ہے اور دوسرے کہتے ہیں کہ ساڑھی ریڈ لائن ہے میں کہا ساڑھی ریڈ لائن ناموس رسالت ہے ساڑھی ریڈ لائن 295 سی ہے ساڑھی ریڈ لائن ختم نبوت ہے ساڑھی ریڈ لائن دین اسلام ہے اسی اس واسطے فیض آباد کیسی اور اسی آج بھی سر چک کے کہنے ہیں کہ اسی فیض آباد پھر بھی جان نو پیارا اگر ناموس رسالت تے کسی نے پنگا لین دی کوشش کی تھی اگر دین تے کسی نے جناب کہن دی کوشش کی تھی لیکن جدو انہاں کو پوچھا ہاں بھئی سناؤ 4 دن جیل تو بعد توڑا کی بنیا انہوں نے کہا جناب ہمیں بھی معاف کر دیں اور جناب ہم پارٹی بھی چھوڑتے ہیں اور بھاگ رہے ہیں میں نے کہا کیوں اگر تو آنوں اتنا پتہ نہیں سی بھئی اندہ مولے پہندہ تو تسی ادھر وڑے میں لین گیا سی اگر یہ نہیں سی پتہ تو پھر لبیک آڑے کو آگے پوچھ لینا سی او تا کہنے ہیں ہتھ کڑی پا کے بھی لبیک اور ذات دیاں کوڑ کے لیے تے جپے شدیرہ نو لبیک آڑے تا کہنے ہیں ہتھ کڑی پا کے بھی ہاتھ کڑی پا کے بھی آواز نہیں آئی بھائی ایک منٹ بھائی اے آواز تا پوری دنیا چ گئی اے آواز ہر آج ظالم دے کاننے گونج رہی کہ اگر کوئی مظلوم نال کھڑے آتے ہو تحریک لبیک آلے کھڑے جنہاں نو اپنے نظریے تو نہیں چکایا جا سکتا وہ صرف تحریک لبیک آلے بابا جی نے کیا سی سیاست آئے ضرور ہاں لیکن سودے کرن نہیں آئے ہاں اسی تا سدھا راہ لانا آیا اسی لینا سدھیاں کرانا آیا اور اے دسن واسطے آیا کہ وہ کوئی ہور ہونے جڑے پریس کانفرنسہ کر کے نس گئے اسی تا کہنے ہتھ کڑی پا کے بھی لبیک ہتھ کڑی پا کے بھی
जेलों में जाके भी, थाने में जाके भी, दहशतगर्दी का पर्चा कटा के भी, 4 शेड्यूल लगा के भी, जेलों दियां काल कोठरियां जाके भी, जे बेड़ा आया तो फटे उते चढ़ के भी लब्बैक। لبيك لبيك يا رسول الله لبيك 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 يا कौम दा चोर, कौम दा गद्दार, एवन फील्ड दा चोर, लंदन अपार्टमेंट्स दा चोर, ऐ बुजुर्ग बैठे हैं चिट्ठियां दाड़ी वाले। मेरा एक गल इन्हां नाल है कि तुहानू शायद याद होएगा, बल्कि अच्छी तरह याद होएगा, साड़ी तो उदों होश भी नहीं सी। एक स्कीम चली सी, कर्ज उतारो मुल्क सवारो, याद है? ए ओही जे, याद है कि नहीं याद? ए ओही है, कर्ज उतारो मुल्क सवारों से ये स्कीम शुरू की और जाके लंदन में फ्लैट खरीद लिए, और फिर वहां से वापस आकर फिर हुकूमत शुरू की, और फिर जनाब सऊदीया भाग गया, फिर वापस आया। फिर ये वही है किबला जिन्होंने मुमताज कादरी को जनाब फांसी दी है। ये वही है नवाज शरीफ जिसने खत्म नबूवत पे डाका डाला है, जिसने कारगिल के मौके पर गाजियों और शहीदों का सौदा किया है। ये वही है जिसने जनाब कश्मीर का सौदा किया है, जिसने सजग जंदाल से दोस्तियां बढ़ाई हैं, जो मोदी का यार है। तुम्हें याद हो कि ना याद हो, हमें याद है जरा जरा। ओ कोई और होने जड़े राती खा के सवेरे भूल जाते हैं। ए वैर तो साड़ियां नस्लों ने भी याद रखना कि तुसी खत्म नबूवत दे गद्दारां ने फैजाबाद से साढ़े शहीदां नूं किस तरह शहीद किया। और एक बड़ा बड़ा मसला, अगर दिल दियां खिड़कियां खोलो तो मैं तुहानू समझा देवां। और यार ये भी मुंह खोलन जोगे, मैं हैरान हाँ कि ये भी कौम को वोट मंगन जाणगे। असी फैजाबाद गए, फैजाबाद जाके इस्तीफा लिया उस वजीर दा जड़ा खत्म नबूवत में डकैती ते मुलविस सी। आज भी दर्द है उन्होंने, उसका इस्तीफा लिया। और सानू नून लीग के बड़े बड़े जिम्मेदारों ने क्या, उन्हें कहा यार ये तुहाडे उत्ते अल्लाह दा खास करम है कि तुसी इस बंदे नू कढ किवें लिया, असल बंदे तक किवें पहुंच गया ज़ैद अहमद तक। असी क्या, असी जानते हैं कि केड़ी केड़ी कुत्ती चोरां नाल रली हुई, ये असी जानते हैं बाबा जी ने क्या उदों। और फिर जदों जनाब इस्तीफा हो गया, असी वापस आ गए। नून लीग ने अज भी अपना कानूनी मुशीर जमात दा, अपनी जनाब पार्टी दा अज भी ज़ैद अहमद नू लाया गया। ते इसका की मतलब होया कि खत्म नबूवत दे डाकू कौन कौन होए? आज भी नून लीग दा कानूनी मुशीर ज़ैद अहमद है। और अजे इलेक्शन दा माहौल बनया नहीं, अभी तो आगाज इश्क है। आज असी जलसा करना आए मदनी साहब की दावत ते, और जनाब अपने नाम मिल बैठन आया। ते जनाब जब हम जलसा करने आएंगे तो फिर तलवार के कब्जे में जब हम कलाई देंगे, तलवार के कब्जे में जब हम कलाई देंगे, तेरे अजदाद भी कब्रों से दुहाई देंगे। ये तो आगे पता लगेगा ना। और बैठे हुए कह रहे हैं कि जनाब सर्वे ये आ रहे हैं, फलां ये आ रहा है। और कहने जिथे वोट मंगन जान, पता की कहने लोग कहते असी वोट तुहानू नहीं देना। अगो पता ही कहते ओ यार साडी गल होई होई, साडी गल होई होई। मैं कहा जे तुहाडी गल किसे नाल होई ते साडी भी होई होई। मैं दस देना किदे नाल होई होई कि साडी गल किंदी होई होई। कुरान कहंदा इन्नल्लाह माल मोमिनीन व अन्नल्लाह माल मोमिनीन। कुरान कहंदा मोमिन रब तां मोमिनां दे नाल है, साडी अपने रब और रसूल नाल गल होई होई। और रब कहता वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जुए व नक्सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समरात वबश्शिरिस साबिरीन। रब कहता मैं तुहानू जरूर आजमावांगा बिशैइन मिनल खौफ, खौफ दे के, वल जुए भूख दे के, व नक्सिम मिनल अम्वालि जनाब तुहाडे माल जाया करके, वस्समरात ते तुहानू कलदम करके, तुहानू पर्चे ना भी आजमावांगा, जेला ना भी आजमावांगा, थाने ना भी आजमावांगा, जनाब शुहदा ना भी आजमावांगा, जख्मिया ना भी आजमावांगा। ते सारे खुश हो रहे होंगे हमने तहरीक लब्बैक को कलदम कर दिया है। मैंने कहा दम है तो कलदम है, दम है तो कलदम है। असी कलदम होए
تامی ساڑھے سینیاں تو لبیک دا نعرہ کڑ بھی کوئی نہیں سکیا، بیج لا بھی کوئی نہیں سکیا۔ تے جنہوں کوئی شوق ہوئے اسی آج بھی حاضر ہیں۔ لوگ کہنے قائد قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، ساڑھا بابا سانو دس کے گیا آسد گردنا حضور واسطے بدھائیں ہوئیان اور حضور دے دین واسطے بدھائیں ہوئیان۔ میں نے دسو اے پی ڈی ایم دے سارے چور اے 13 دے 13 انجرال کے بیٹھے رہے، ہون کس مونال ایک نون لیگر دا ووٹ منگن جائے گا اور ایک پیپل پارٹی دا ووٹ منگن جائے گا؟ میں نے دسو بھائی پچھو پیو ایک ہوئے تے جناب جائیداد دے وارث ترہ ہون تے اگے جا کے ہمسایاں دے جناب بوئے تے آگے آکھن اے بھی میری ہے، اے ٹھیک ہے گل؟ حکومت واری تسی سارے چور انج تے ووٹ منگن واری کلے کلے، پیپل پارٹی بکھری حکومت بنانے والے تسی سارے، نون لیگ بھی کٹھی جناب، کاف لیگ بھی کٹھی جناب، پیپل پارٹی بھی کٹھی، فلاں بھی کٹھی، فلاں بھی کٹھی، فلاں سارے جناب قوم دے چور بنا کٹھے کر کے، اور کیا یہ ہم نے قومی حکومت بتا دی ہے؟ میں نے کہا انشاءاللہ اب آپ پاکستانی قوم کے پاس ووٹ مانگنے جائیں، انہوں نے ایک قومی لتر تیار رکھا ہوا ہے آپ کے لیے۔ بھائی جن کے علاج لندن میں، جن کے کاروبار لندن میں، جن کے اپارٹمنٹس لندن میں، جن کی اولادیں لندن میں، جن کی اولادیں یہودیوں کے پاس، ان کے ووٹ تو وہاں ہونے چاہیے کہ یہاں ہونے چاہیے؟ ان کے چلو 18 سے لے کر 23 تک جس نے جہاں جتنا وقت گزارا ہے اس کو حق ہونا چاہیے وہ وہاں اتنا الیکشن لڑے، ٹھیک ہے؟ تے میاں صاحب دا الیکشن تا بندا ہی لندن وچ کہ پاکستان لندن وچ بندا تے ایکڑے منہ نال آ کے پاکستانیاں نوں کہن گے کہ جناب اور میں نے ایک گل دسو، پاکستانی بھی بڑے سادے جڑے اپنی ماں واسطے پاکستان نہیں آئے انہوں کوریئر کرا کے ڈبے بند کرا کے ایئرپورٹ تے بھیج دیتا، اون آ کے نعرہ لا رہے ہیں بھئی اسی قوم واسطے پاکستان آئے، اور آڑی زبان چاہ رہے ہیں بھئی میری ماں نہیں تے میری ماں سے کچھ آئے، بھئی قوم تے رہ گئی بات چو سکی ماں دے واسطے جڑا پاکستان نہیں آیا، اون آ کے دعوے کر رہا بھی میں قوم واسطے آیا۔ یہ پرانے شکاری اور جال نئے ہیں، آپ نے اپنی آنکھیں کھول کے رکھنی ہے، آپ نے اپنے دلوں کو اور کانوں کی کھڑکیاں کھول کے رکھنی ہے، آپ نے حضور کے دین کے ساتھ کھڑے ہونا ہے، اور یہ دین آئے گا۔ ایک گل میں نے بڑی یاد، ایک چوک چ کھڑے ہویا کسی نے الیکشن 18 تو بعد کیسی کہ تہاڈا بابا کہندا کتھے دین؟ میں کہا بچو دین آئے گا، اے تو کہہ سکنا کہ کتھے، لیکن حضرت بلال نو جدو کعبے دی گلیاں اور مکے دی گلیاں مار پہ رہی سی نا تے ادو جدو کوئی پڑھدا ہوئے گا قرآن جال حق و زحق الباطل تے وہ کہنا ہونا کتے حق ہے، لیکن بلال کعبے دی چھاتوں تے چڑھ کے رہا اور دین محمد آ کے رہا، اور انشاءاللہ حضور دا دین آ کے رہے گا، اور تہاڈا ظلم دا نظام مٹا کے رہے گا۔ اور اے ظلم دا نظام مٹے گا کس طرح مٹے گا؟ حضرت جناب سیدنا صدیق اکبر جدو خلیفہ بنے تے پہلے دن انہاں دے دعوے سننا، انہاں الیکشن آ رہا فوت کی ہوئی نہیں، انہاں موڑے تے منجی رکھی پہلے پہنچ جانا، انہاں جناب غسل دین بھی پہنچ جانا، جڑے 5 سال کدھر نظر نہیں آئے ہون جناب انہاں دفنان تے بھی پہنچ جانا، انہاں جناب جنازیاں تے بھی، کلہ تے بھی، ختمہ تے بھی، ساتھیاں تے بھی، جنہاں نو سلام نہیں لیندے انہاں نو جناب چک چک کے باما انہاں سٹیج دے نال بٹھا کے کہنا چودھری صاحب تسی میرے نام، ملک صاحب تسی میرے نام، خان صاحب اے جناب فلاں صاحب اے جٹ صاحب اے تسی میرے نال جناب، اے جناب تسی ساڑے سر دا تاج، اے فلاں میرے سر دا تاج، اے جناب اے سارے میرے سر دا تاج۔ میں نو انہاں کو پوچھو کہ 5 سال تسا کدھر گزارے؟ ادھر دیکھو اسلام دا نظام، حضرت جناب سیدنا صدیق اکبر بنے خلیفہ، کوئی دعویٰ نہیں کیتا کہ ایھا الناس فإنی قد ولیت علیکم ولست بخیرکم فإن احسنت فاعینونی وإن اسأت فقومونی الصدق امانۃ والکذب خیانۃ والضعیف فیکم قوی عندی حتی ارجع حقہ انشاءاللہ تعالی علیہ والقوی فیکم ضعیف عندی حتی اخذ الحق منہ انشاءاللہ تعالی علیہ لا يدع قوما الجہاد فی سبیل اللہ الا خذلهم اللہ بالبلاء ولا تشریع الفاحشة الا خذلهم اللہ بالذل اطیعونی ما اطاعت اللہ ورسولہ فإن عصیت فلا طاعت لی قوموا الی صلاتکم۔ حضرت جناب سیدنا صدیق اکبر خلیفہ بنے، فرمایا ایھا الناس، اے لوگوں ذرا غور نہ سنو میری گل، فرمایا میں تہاڈے چوں بہتر نہیں ہاں، میں تہاڈا ذمہ دار بنا دیتا گیا، فإن احسنت فاعینونی، جے میں چنگے کام کرا تو میری مدد کرنا، وإن اسأت فقومونی، جے میں کوئی جناب دائیں بائیں ہوا تو میرا ہاتھ پکڑ کے روک لینا، الصدق امانۃ والکذب خیانۃ۔ اے ہے سیاست دا پہلا اصول۔
सच्चाई अमानत है, झूठ बदयांती। आज तो लैके थले तक झूठ ही झूठ, झूठ ही झूठ, जिसनु खोल के सुनो और झूठा दाई जी जड़े दावे जनाब हम ये कर देंगे, हम IMF के दरवाजे पर नहीं जाएंगे, हम ये नहीं करेंगे, हम वो नहीं करेंगे। लोग हमसे पूछते हैं आपका सियासी मंशूर क्या है? मैंने कहा हमारा सियासी मंशूर पहला सुन ले, लोगों की जरूरियात को उनके दरवाजे पर पहुंचाना है। पहला सियासी मंशूर दीन है ही वो। दीन तो इतना डाडा कि फारूक आजम दे जमाने और फारूक आजम दी खिलाफत कोई बच्चे भूखे सो जान, वो हजरत उमर दी कंड उते अनाज लदा के उन्होंने घर पहुंचादा। दीन तो इतना डाडा, लेकिन दीन जनाब समझे ही नहीं ना। इकबाल कहता तू बदल गया तो बेहतर कि बदल गई शरीयत के मुआफिक तदरवा नहीं दीन शाहबादी। इकबाल कहता चंगा होया तू नून लीग दे नारे ला, तू पीपल्स पार्टी दे नारे ला, तू जनाब PTI दे नारे ला, तू बात जो ये नहीं कहना कि ओए दीन ने मेरी मदद की थी। दीन मदद ता करदा अल्लाह ताला कुरान फरमांदा इन तंसुरुल्लाह यंसुरकुम। मेरे हबीब इन्हां कह दो पहले दीन ना खड़े होन ते रब करेगा की? फरमाया तुहाडे वास्ते जमीन और आसमान दे खजाने खोल देगा। और अगर तुसी इस दे दरवाजे तो हट के किधर गए तो फिर की होएगा? फिर के गली गली तबाह, ठोकरे सब की खाए क्यों? दिल को जो अकल दे खुदा फिर तेरी गली सजाएगा। बस हुजूर के दर से जिसने भी मुंह मोड़ा है, वो वक्त का अबू जाल हो, वो वक्त का यजीद हो, वो वक्त का फिरौन हो, वो वक्त का हामान हो, वो कारून हो, वो शद्दाद हो, वो कोई भी हो, वो जनाब अबू जाल हो, अबू लाब हो, उतबा हो, शैबा हो, कोई भी हो, जो हुजूर के दर से मुंह मोड़ देता है अल्लाह उसको जिल्लत में ना देता है। आज पूरे पाकिस्तान में, पूरे मुल्क में जगह जगह जिल्लतों के अंबार लगे हुए हैं। वो लोग जिनके दावे बड़े बड़े थे, इधर सुने जनाब सैयदना सिद्दीक अकबर ने क्या कहा। फरमाया जनाब फ़ैनसातु फ़क़व्विमूनी अस्सिद्क़ु अमानतुन वल कज़िबु ख़यानतुन। फरमाया सच्चाई अमानत है, झूठ खयानत है। और वद्दईफ़ु फ़ीकुम कविय्युन इंदी हत्ता अख़ुज़ल हक़्क़ मिन्हु इंशाअल्लाहु तआला अलैह। फरमाया कोई समझदा मैं कमजोर हां तो आज तो बाद मजबूत हो जावे। जड़ा जड़ा समझदा मैं माड़ा वां, तहरीक लब्बैक मैदान च आज तो बाद वो समझे मैं सब नालों तगड़ा वां। उस दी बजाय वे हजरत जनाब सैयदना सिद्दीक अकबर ने फरमाया जड़ा कमजोर है उस दा हक मैं उसके दरवाजे तक पहुंचा के रवांगा। और वक़विय्यु फ़ीकुम दईफ़ुन इंदी हत्ता आख़ुज़ल हक़्क़ मिन्हु इंशाअल्लाहु तआला अलैह। फरमाया जड़ा आज अपने आप को बड़ा बड़ा मलक और खान समझदा, बड़ा बदमाश समझदा, आज तो बाद वो सुन लवे, आज तो बाद वो सब नालों कमजोर है। मैं गरीब दा हक खो के उसको खो के गरीब तक ना पहुंचा देवां। और फिर आगे की फरमाया, फरमाया ला यदउ कौमन जिहादो फी सबीलिल्लाह इल्ला खज़लहुमुल्लाहु बिल बला। फरमाया जड़ी कौम जिहाद छोड़ देगी अल्लाह उससे जिल्लत मुसल्लत कर देगा। जब कश्मीर की बारी आई, जब कश्मीर की बारी आई, जदों कश्मीर की बारी आई ते क्या अद्धा घंटा सड़कों ते खड़े हो जाओ? इस तरह ही गल है कि नहीं? कश्मीर की बारी आई, ये गल है कि नहीं कि जनाब अद्धा घंटा सड़कों ते खड़े हो जाओ? ते मैं कहा जदों इक़्तिदार की बारी आई ते जनाब क्यों रोडों ते फिरदे रहो? अद्धा घंटा सड़कों ते खड़ो के घर चले जाना सी। लेकिन इन्हों की पता हो, इकबाल कहता मकाम फकर कितना बुलंद है शाही से, रवश किसी की गदाया ना हो तो क्या कहिए। बाल कहना इन्हों की पता हो कि मुहम्मद अरबी का दीन है की। हुण असी पुर उम्मीद हाँ कि कौम दीन नाल खड़ी कि नहीं खड़ी? किसी के दिल में किसी पछड़े की मुहब्बत तो नहीं? किसी दिल में किसी नुकर कौम दीन नाल खड़ी कि नहीं खड़ी? कौम लब्बैक नाल खड़ी के नहीं खड़ी? कौम मजलूमा ना खड़ी के नहीं खड़ी? कौम गरीबा ना खड़ी के नहीं खड़ी? कौम यतीमा ना खड़ी के नहीं खड़ी? और कौम इंशाअल्लाह हुण नजरियों से खड़ी और ये नारा ला रही कि जनाब जितना मर्जी तुसी जोर ला लो, जो मर्जी धांधलियां कर लो, हुजूर दा दीन तख्त ते आ रहा और इंशाअल्लाह आके रहेगा। और सदा इम्तिहान नहीं होंदे। हुण तां बारी इन्हां दी, सवाल इन्हां कोल होएगा कि 5 साल के अंदर तुसा कौम दे नाल कीता की है? तुसा कौम को 2 वक्त की इज्जत की रोटी भी छीन लई, तुसा कौम को गरीब को रहन दा हक भी छीन लिया, तुसा मुल्क दा जनाब सत्यानाश कर देता, तुसा मुल्क दा जनाब कश्मीर दा सौदा कर देता, तुसी फलस्तीन दे मामले च गूंगे शैतान बन के बैठे रहे हो। फलस्तीन के बच्चे पुकार पुकार के कहते रहे कि किधरन वो साढ़े मदद करने वाले, और ये कहते रहे कि हम मजम्मत करते हैं, हम जनाब सियासी और अखलाकी हमायत जारी
جاری رکھیں گے تو سیاسی اور اخلاقی حمایت آپ اپنی جیب میں رکھیں۔ بابا جی کہا کرتے تھے اگر غوری کی بات کر سکتے ہو، اگر غزنوی کی بات کر سکتے ہو، اگر خالد کی بات کر سکتے ہو، اگر جناب خالد ٹینک کی بات کر سکتے ہو تو کرو، ورنہ یہ قبضے میں یہ تلوار بھی آ جائے مومن، یا خالد جاں باز ہے یا حیدر کرار۔ بس اتنی سی بات ہے۔ دین غیرت والا دین ہے، یہ عزت والا دین ہے۔ ہم اس حال میں بھی نہیں روئے کہ ہمارے سامنے ہمارے شہداء کی لاشیں پڑی تھی، ہمارے ہاتھوں میں ہتھکڑیاں تھیں، ہمارے اوپر ہزار ہزار پرچے دیے ہوئے تھے، ہمارے نام 4 شیڈول میں تھے۔ پھر کسی نے پوچھا کہ جناب کیا کہتے ہیں اب آپ کے ساتھ کیا بنے گا؟ میں نے کہا واللہ غالب علی امری، اللہ کا حکم غالب ہو کر رہے گا، اور جب وہ حکم ہوتا ہے غالب تو ہوتا کیا ہے؟ مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے۔ اور پوچھا کیا بنے گا؟ میں نے کہا مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے، اور لوٹائے جتنے فرزانے گئے تاب منزل صرف دیوانے گئے، اور آہ کو نسبت ہے کچھ عشاق سے، آہ نکلی اور پہچانے گئے۔ بس حضور کے دین کے ساتھ قوم کھڑی ہو جائے، اور اب دائیں بائیں نہیں دیکھنا۔ ایک طرف ناموس رسالت کے غدار ہیں، ایک طرف ختم نبوت کے غدار ہیں، ایک طرف قوم کے ڈاکو اور چور ہیں، ایک طرف قوم کے جناب لٹیرے ہیں، اور ایک طرف قوم کے سوداگر ہیں، ایک طرف محمد عربی کے دین کے خادم ہیں۔ اور قوم نے یہ فیصلہ کرنا ہے کہ اب نہ تیر آیا، نہ بلہ آیا، نہ شیر آیا، کون آیا؟ آیا محمد عربی کا دین آیا۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ اور ویسے بھی اب الیکشن کا زورا زور ہے، اور آپ سب ذرا ایک دفعہ نعرہ لگا کر دکھائیں، یہ قریب اسلام آباد ہے، ان کے ایوان بھی ہلے اور انہیں پتہ لگے کہ محمد عربی کے دین کے وارث آ رہے ہیں۔ جیسے اعلیٰ حضرت نے کہا شور تکبیر سے تھر تھراتی زمین، ساری چیزیں ایک پاسے۔ اے جدو لبیک دے مذاکرات ہوئے نا تو انہوں نے بلا لیا سارے امریکیوں نے اور جناب یورپی یونین والے نے۔ انہیں کیا ہوئے تو انہوں اتنے پیسے دینے ہیں، اتنے ڈالر دینے ہیں، تو آٹے کوئی چند لبیک والے قابو نہیں آندے۔ انہیں کہا جناب اسی انہوں گرفتار بھی کر دیا، اسی انہوں جیلن پاندے ہیں، پرچے کٹ دیا، 4 شیڈول لاندے ہیں، دہشت گردی دے پرچے کٹ دیا، انہوں پکڑ لیندے ہیں، انہوں جناب جیلن بند کر لیندے ہیں، سارے ظلم کرنے ہیں، ہیلی کاپٹر تو گولیاں مارتے ہیں، تیزاب سٹتے ہیں، انہوں نے شہید کرتے ہیں، زخمی کرتے ہیں، سارا کچھ کرتے ہیں، اسی جناب فورساں لا دینے ہیں، انہوں جناب دائیں بائیں گھیر لینے ہیں۔ انہوں کہا پھر انہوں کیا ایک لبیک دا نعرہ لگدا، ہر شے پٹی ہوئی پرہ چلی جاندی۔ پھر اندہ مطلب ہے کہ اس پاکستان غربت بھی پٹی ہوئی اور ظلم بھی پٹی ہوئی تاں جائے گا جو پارلیمنٹ کے اندر بھی محمد عربی دا نعرہ لگے گا لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ یار ایک گل سنو، ایک گل سنو بھائی، ایک گل ہے کہ کل کھڑا ہو کے ایک بندہ کہہ رہا سی ساڈا عشق نواز شریف ہے، اوے انہوں نے نواز شریف کی گل کرتے ہیں، چور بھی ہے، ڈاکو بھی ہے، قوم دا خائم بھی ہے، اور سارے ظلم اور ساری زیادتیاں کرنے تو بعد بھی اور جناب انہوں دا عشق ہے تے اساں تا حضور دا کلمہ پڑھیا ہویا۔ ساڈا نہ عشق عمران خان ہے، نہ عشق جناب ساڈا نواز شریف ہے، نہ عشق ساڈا کوئی ہو رہے، ساڈا عشق محمد عربی دا نہ ہے۔ اور انہاں دا عشق تا سا ویکھیا سی 4 ڈنڈیاں تو بعد لے جاندا، انہاں دا عشق سا ویکھیا 4 دن جیلوں تو بعد، انہاں دا کی نواز شریف دا اپنا لتھے ہویا سی، اے جناب روندا سی اندر جیل وچ، اور جناب جڑے اوتھے ملازم سن وہ کہندے حافظ صاحب تانوں کچھ نہیں ہوندا، اساں تے نواز شریف نوں ہی روندے ویکھیا، اے جیل تے اتنی ڈاڈی جگہ وے، میں کہا نواز شریف چوری کر کے آیا سی، میں حضور دے نام تے آیا ہویا۔ ہاں
خبردار کوئی گھبراوے کہ جناب اسی لبیک دا نعرہ لاواਂਗੇ جے تسی نواز شریف دا نعرہ لا سکتے ہو عمران دا نعرہ لا سکتے ہو تے اسی محمد عربی دے نام دا نعرہ لاواਂਗੇ اور جتھے ساڈا دل کرے گا لاواਂਗੇ جس ٹائم ساڈا دل کرے گا لاواਂਗੇ اور جتھے تک ہوئے گا اے تا جے ایتھے وے نا اجے تا سا نعرہ حشر والے دن بھی لانا بابا سانو دس کے کیا کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ یہ تو طیبہ کی محبت کا اثر ہے ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ خبردار کوئی گھبراوے کہ جناب ہاتھ چک دیا ہاتھ چاہ کے اگر اس نعرے نہ کوئی سڑدا تو پھر ساڑھا امام دس کے گیا دشمن احمد پہ شدت کیجئے اگر کسی نو ساڑ پہندا تو انہوں پورا پہنا چاہیے انہوں کہنا اجے تا تھاڑ تینو ایتھے پیرے آنا اجے تیرا سڑن انشاءاللہ اسمبلیاں جا کے اور جا کے اندر صوبائی اسمبلیاں وچ اور قومی اسمبلیاں وچ بھی ٹھوکر دروازے نال جناب ٹھوکر نہ کھول کے اسی کہنا اے اسمبلی جتے ختم نبوت تے ڈاکا لایا گیا جتے جناب ناموس رسالت تے غداری گئی لو اجی ایتھے کھڑے ہو کے بھی کہنے تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ گر تم نہ سنو گے تو میری کون سنے گا گر تم نہ کرو گے تو کرم کون کرے گا اپنے دام